سلام طعنا هبلنا فتوات بيت سب جز تي في علتاو زينا حزنا لكم قريبنا لنا نشانلنا حدش تزخونكم سبسكرايب نمدباتنا دما شيرن لايكن بمقبار بيت سب كتكونوا بخبرنا عجم فلما قناك اند نتبتات زينا زعلات إيرترا مختل بريزيدنت حفشاو قباي ودو حورات هاقرات كوينا استمرت اتلوم زسدم مخنيات أما حدار الزوبا معراب تقرأي أي تقدي أزاناو أب مملاس تمزابلت زرزر مبرهيبهم مجمّر يخون زلو جزء حدنت يخرجنا زلو جزء حدنت انتهي مالتيو ناو نور قدمي خلتها شحين 13 عام تبرز زنورو يكمل زلو زيزوزي متصتهم حوري كات زلو زيزوزي مسمح دراوي كات زلو زيزوزي مستقالاتو يكات زلو سلام كوين خنبر ندحر خوينو استرغاغعنا برا خنبر تخوينو دقو زمهارلو بيت تمرت كللو دقو زمهرو مهاران حيزو كاتو خللو زحكملو تقال كللو زحكمو حكايم حيزو كاتلو صتان ممحدار يدلي صتان ممحدار محور حيزو كاتو زلو كلم انت خوينو زيو أما خارق قدماي منستر قديات قرن أفريقيا جيتاتشو رداب زعبا زناي لوب زمن مرسا مستفتاونت أبي أحمد الزاميدوم ذهبوا وقالن كاب من من العلى سلطانهم زمنيان زنبرة ودو الردن من تاي كم زي أصور وان ذهبوا زس دم ملسي كنتنتن الكومينام. Well, for one thing, I have never heard of any announcement as to who has won and by what percentage. And that said, having been in politics in this country for the last 20 or so years. هصوص صاوعيت هوحاتن مشي بشاب سراويتي إثيوبيا نباخم كنبلينا كساب موداتا بروغرامنا مسانا صنحوم حزي ناب زرزروخ نحلف أما حداري زوبا معراب تقراي أي تقدي عزاناو أب مملاس تمزابلتي زرزر مبريبو ملو تمزابالاي هزب معراب تقراي نمبل شادشاي كرمتي أب كيندا كخرم بفتسوم كفك أديبولون كبلو أما حدار زوبا معراب تقراي أي تقدي عزاناو أتحساسي بوم أب تقراي أبلعلي 121 معقوب تمزابلتن أب سودان كرفا حيوت زمرح زولون هزب تقراي أب حتصير أوانا مربتو تماليسو زفرس عنا غزو كوستيرو زحدر مريتو الميعو كنبر بهانك أو تايس إبالو زبالو تم وانا محداري نايلوم زبان كرم تقدم مئتاو كمل سيلوم هزو معراب أو سلسة خبابي كبتم زقوري تي بركز ولا سو ناو كلنا يتقراي وراداتات مجيو أب 221 زاقلا أي دي بيتات ويد ما معقول ما أخلات أصلي يزركم قطر بركز ولا دمنا قرويت هاجر السودان تسديدوا أو سلسة ورداتات يزلوا بقولك عد ما بركز ولا سبما أو استوزوا معراب تقراي تريفول لذي كم هزوينا 5 لبتن تنزقتوا زري زت نت كويناتي ولا عليو تأويجوا كم هزوي زلوا وصقمات زلوا درجه انت عايز مثل نزل تنرينا هزوي زي 5 كرمتي حليفو حج شاد كرمتي حزلو ابز 5 زحلفهم كرمتات بزحت صقمات بزحت حسار مكراتات يحلفلو تحدى زعبي ناي مغب صقمي ناي مغب صقم بمتن درجة وانت هنا كل زخنا حاجة زي يقربلون زلوا عملت توسيدنا أبزن أبتقراي ما أخذ زلوا أي دبيتات 15 كيلو مشيلات راح يتقربلون نيرا حجنا 10 حدا وريدال أو السودان زلوا هزونا نتورينا يو كاب تقربلون زنبرة 15 كيلو ناب 2 كيلو يا وريدا حدا ورحين حدث سلازي زي بليحي يزنبر زلوا زي تعانقيلو نزي جبار غير يزنبر زلوا تزوها خلي نايصريت صقام الله وغغلي تزقرب مشالا بفلاي نمغبنت مخانو بتاع مشغراي كاوزي وصا خالو زخوني يكون زوها حاجز يلن تا تمزقرو كلكم تتوها مشالا مطعني يبلان ورح دينا صانسلي او ناوك مصيه مشالا يبلان زخوني يكون اسي بزات خون ነገር ونه يبلان ስለዚህ ደረቅ خمزلات تطرحت وامسون او غغليو غزيو حلي يمصن معلتات حليفو وقت حليفو زبصلو خنتات يزلو ስለዚህ በአንጻር ምግቢ
بحثرت مجوي زموت سبت عمزي زموت هصانات بزحتي عاوز حلفه حصاص باخل غيرنا تنقاساس ببغزيوم تحريتات تلعلو وسد زنوركم عاوز نورو توم كفتموت استرف نمدحان سفح ربرو غيرنا اينا حد غبرت سنه اكلاتون بقول قسوات درجه اتيوم كحجزنا فتينا ميم نحمشته ورح اذا اكل نايم بغو حجز غير لاين حدا ميتي زخون سبات ولا زي أنا قررنا ونمجونا بس جمرون كفتم ميتي سبات عصرت حدا زاقله هو تم حليفي قدموا تتقيام دخيمهم سلسل صنع لازم بيبقى اي تي بي بتاع بركز ولا ساعة أنا مجبي ساعة مدحانيتن يموت يرجع في ذله حمشت عم تقولوا صغير كداني يقول زجاج جامع يقول خالق الناس 5 دقائق سلازي يقول فلادي تاتناس تقدد خدان تقدد بيجامع غيرن ينزل قساقسا زلوا ስለዚህ بتاع مسكفه زبال درجه يزلو እዚ ዝረጋገጽ ህዝብን መንግስትን ትግራይ ሓቢሮም እንትወፍር እዩ ድማ ኢሎም እዚ ተፈናቀለ ህዝብ እዚ ንመበል ሻድሻይ ክረምቲ ኣብ ዘለዎ እንተኸሪሙ ኣብ ታሪኽ ህዝቢ ትግራይ ጸሊም ታሪኽ ክምዝገብ እዩ ብምባል እዚ ከይኸውን ድማ ዝከኣልና ኩሉ ዓይነት ጻዕሪ ብምሕያል መምላስ ግዛኣታዊ ሓድነትና ክነረጋግጽ ኢና ክብሉ ወሲኾም ገሊጾም እዚ ውዕል እዚ መጀመርያ እንትፍረም ህዝብ ትግራይ ዓብይ ተስፋ ነይሩ ናይ ሰላም ውዕል ስለ ዝኾነም ካብ ንሰላም ካብ ዘለዎ ድሌት ዝብገስ ዓብይ ተስፋ ነይሩ ሰላም ክረጋገጽ እዩ ዛዕነው መሰረተ ልምዓት ክጽገኑ እዮም ናይ ትግራይ ግዛኣታዊ ሓድነት ክረጋገጽ እዩ ተመዛበልቲ ውሕስ ብዝኾነ መንገዲ ናብ መረበቶም ተመሊሶም ናይ ዳግመ ህንጸት ናይ ዳግመ ሕዊ ስራሕቲ ክሰርሑ ዝብል ዓብይ ተስፋ ነይሩ كم هزيخون كم إليت ولا توعلي بريتوريا زفرم ودب زاو علي زي أبزخون يكون مغنيات كي تشرارف كي تفرس تنكابخيو وإم سلسة عمد زاكل كنت قلنا نفلط مالتي نمتايزي كاب سلام كاب زلود ليتيو يكون برس ممعزي كما جمر يقول تسممع زفرم ناي فيدرال منغستي بونا تقبيل وسل زي نبرا زاو علي زي أنا نمفراس زاو علي زي أتقبره ونغي تقبر كل عينت سرح سريح تما زاولتي نغي ملسو ناي داق محوي سرحتي نغي سرح زعنو مسارة المعتاد كي يسقنو كل عينت سرح انتم كل انت سرحو أمود دعتاد ما بعلو فريسو نزو علي زي كي تقبر بمقبار كي يفتسن بمقبار فرس غيرو أقليو أمانغو منغستي إثيوبيان ودو حوحات استفرم وعلي مسؤول كسبات كم استفرم غيرو أنا كم مسجلن يتفراري منبر مس هزو تجراي ويمس منغست تجراي ويمس ودو استفرارم وعلي لين بزول مغنيات ملو كفرس غيرو إذا كم زيل انكالو تمزابلتي أبز من لسول أوان كم تنايت ألمت زي كونس ملوء محاور منغست حيزوم يوم كملسو زلوم بمبال حزب معراب تግራይ مسؤوس تمزابلو ممهرانو حكايمو ናይ ግብርና ሰራሕተኛታቱን አካላት ጸጥቶን ሒዙ ከም ዝመለስ አስሚሮምሉ ይዋሃቦ ዝነበረ ሓገዝ ምግቢ ኣዝዩ በመንካዩ ኣብዝ እዋን ተመዛባላይ ህዝብ ዘዋ ምዕራብ ትግራይ ብሕጽረት ምግብን አፋውስን ይረግፍ ከም ዘሎ ብምሕባር መሊዩ ክሳብ ዝጸንት ኢድናን እግርናን አጣሚርና በፍጹም አይንቀመጥን እንደማይሎም ዝኾነ ይኹን ምክንያት ግዜ ዘይዋሃቦ ጉዳይ ምዃኑ ዝኾነ ይኹን አካል ክርዳእ ክፈልጥ ክኽእል ኣለዎ ማለት እዩ ምናልባት ኣብዚኣ እንታይ ላዕሊ ተመዛበልቲ بعلم يوم أبيهم برأتوا توهيلهم يوم فدرال كؤتوا يلوم يبزح جزء توهيلهم يوم يبهل من البات زوج عزي كم حدا تمزابلتي نام نزمتي أم كأتوا يقولون نختم أقوله كأتوا يقولون ندحنا وزأتوا يقولون بزي من محدارهم بزي هاي السلطة من تهدأ المزاد من تهدأ حمش تعمل كندلو من تهدأ صليهم زي بالله بس كوزي بدل بالله رئيسك أول تمازالتي ملسو توهيلهم يمزول نجارات وني اللي عليه حقها زم صار زيهم كم سرتوكو كم ربطهم كفانا قالوا كاب جزءهم كوس وكاب زلم عوخاي كفانا قالوا خلوكو قبل عليهم بقانقهم بمننتهم تجاربهم مخانهم نايزر مسنات تجار تفصيلهم كوي تقفعي قليلا ينبر سو تقلد تقتلي مسيوت نهلو تأثيرنا بحر تدربي
ኮነ ተባሂሉ መንግስታዊ ዝርፊያ ከካይደሉ ተገይሩ መንግስታዊ ዝርፊያ ከካይደሉ ተገይሩ ታዲኑ ተቀቲሉ ከምዚ ገይሩ ዘባረረ ኃይሊ ስርዓት ከይተሐስካ ከምዚ ገይሩ ዘባረረ ኃይሊ አው ስልጣን ሒዙና ሃሎ ተመሊስካ ናብቲ ዝቀተለካ ኸይድ ዝባሃል ሳይንስ እየሉ ሓደዚ ካልኣይ ምዕራብ ትግራይ ናይ ትግራይ ምዕራብ ትግራይ ከም ማሕደር ተኾይኑ ድማ መንግስቲ ትግራይ ዘመሓድር ስለዚህ ግዛኣት ሕሊፍካ ንኻልእ ኣካል ተቆጻጺሩ እሞ ድማ ብሓይሉ ዝኣምን ሓይሊ ኣብ ዝሓዘ ከባቢ ስኢልካ ተበላዕ ኺድ ኢልካ ዝግበር ተመዛበልቲ ተመለሱ ትክክል ኣይኮነን ቅቡልነት እውን ይብሉ ሕጋዊ ቅቡልነት ይብሉ ሞራላዊ ቅቡልነት ይብሉ እወ ጸለምቲ በዚ መንገዲ እዚ ንኺድ ተባሂሉ ኸይዱ ከይወዓሉ ከይሓደር እዮም ኮ ተመዛቢሎም ተመሊሶም እንደገና ንኻልኣይ ግዜ ተመሊሶም መፅኦም ስለዚህ ልዕሊ ኩሉ ቅድሚ ኩሉ መጀመርያ ክኸውን ዘለዎ ግዛኣታዊ ሓድነት ይኽረጋገፅ ዘሎ ግዛኣታዊ ሓድነት እንታይ ማለት እዩ ናብ ንቡር ቅድሚ 2013 ዓመተ ምህረት ዝነበሮ እዩ ክምለስ ዘለዎ እዚ ህዝቢ እዚ ምስ ፀጥታ ማሕበሩ እዩ ከኣቱ ዘለዎ እዚ ህዝቢ እዚ ምስ ምሕደራዊ እዩ ከኣቱ ዘለዎ እዚ ህዝቢ እዚ ምስ ትካላቱ እዩ ከኣቱ ዘለዎ ሰላም ኮይኑ ክነብር እንድሕር ኮይኑ ዝተረጋግዐ ናብራ ክነብር እንተኮይኑ ደቁ ዝመሃሩሉ ቤት ትምህርቲ ክህሉ ኣለዎ ደቁ ዘምህርዎ መሃራን ሒዙ ከኣቱ ክኽእል ኣለዎ ዝሕከመሉ ትካል ክህሉ ኣለዎ ዝሕክምዎ ሓካይም ሒዙ ከኣቱ ኣለዎ ፀጥታን ምምሕዳርን የድልዮ እዩ ፀጥታን ምምሕዳር ማሕበሩ ሒዙ እዩ ከኣቱ ዘለዎ ከልምዕ እንተኮይኑ እዚኦም ክማልኡ ክህሉ ዝመርሕ መንግስቲ ክህሉ ክኽእል ኣለዎ እዚ ኣብ ዘየለሉ ከይድካ ስኢልካ ተመለስ ዝበሃል ዝኾነ ይኹን ሓሳብ ግን ተቐባልነት የብሉን ተመሊስካ ንምጽናትን ተመሊስካ ንምፍንቃልን እንተዘይኮይኑ እዚ ቅቡሎ ይኸውንን እዚ ለ ሕዚ ድሕሪ 3 ዓመት ብግዜያዊ ምሕዳር እናተመርሐ ፀኒሑ እዩ ኣብ በብኸባቢኡ ዝተገበረ ምይጣት ከምቲ ዝረእኹሞ ህዝቢ ትግራይ ድሕሪ ደጊም ብግዜያዊ ምሕዳር ምምራሕ ይኣኽለና ውዕሊ ፕሪቶርያ ፌደራል መንግስቲ ባዕሉ ብዕሊ ኣፍሪስዎ ኣውጅዎ ስለ ዘሎ ካብዚ ንድሓር ብስም ውዕሊ ፕሪቶርያ ኣሎ ኢልና ንዘይትግበር ጉዳይ እዚ ሒዝና ምቕፃል ኣግባብነት የብሉን بهزوي استمرت أمانجست لنا بهزوي استمرت بيت مخرج لنا لذي تونزي فوز نورا بيت مخرج نايم ملس سرع كابيني أونية عيش هزوي مرحلو وسينول بزوج سنة زي هزوي ترى كاب جاف حقوسي ونياتو أب 3 عامات زخسرهم سرعات فلتي بجيهم حدارنا تمرحب فتح خرجاج زي كألن سلام خرجاج زي كألن سلام حدار خرجاج زي كألن جزءات هاوي حدنا تخرجاج زي كألن تمزاولتينا مربتهم كمان زي كألن سلي سرعة منقستنا خنم حدا زلنا وسرعة منقستنا نملسي الوسيني حجي زي هزوي عبي expectation فتيرو له تحرو مملاس سرعة بيت مخرن متياش سرعة منقستن تمربتو ذل هزون على كله فتح الرجاجة صلي دلي سلام الرجاجة صلي دلي نبدأ محور سرحتي مو لحيلنا خنا أتمنى دلي سرعة ما نقصنا ما أرد تتعيش له تمزاويلنا وسودان زله زنا دم كوا على كي حدرنا نمر ربطهم إلا سيدلي توشت معرض زله زناون نسألنا تقوي دلي كبينا يسأل سقعات اللو لا يلم حد سقامات اللو لذيذي أهزنا تفتير زله تسويتي إذا هزنا تفتير زله تسويت حزي كم منجستي كبسرع تتعيش زلو منجستي بزوحات لو تاتموز إكسبكتي قبل زوم لو تاتزيهم منجستي ترح سلازم لسنا بينو يمز يملكا سوس سدايكون نعمل لازم تساتفو يدل ناي كله إليت ربرب يدل سلازم بز درجة زي حجون هزونا عبيت سويتي زلو ناي وعلى استواصعونا قبري خير له مالتي أتعالى اللي حجي كم تجري قت منا زلوا سجم مواصقنا كخون زغلجن حدا لعله كله قد مخلو حد الناس تستمع بتيم سا كم تجارو حدا خوينا خليك على صوت زي فتينا تحجز اللقنات مليء زبتنا مليء زتفنا تبتاتنا عدد بالعين خلنا اللقناتي كلاي أبيهرا ورا حتى جراي نحرق نعسل كقلنا لنا دلايو بوليتيكال فلا لا يهلو دلايو الرأي يهلو أبيهرا ورا حتى جراي نودر دركاتيول
ካፍቶም ብሄራዊ ረብሓ ትግራይ ሓደ ልዕሊ ኩሉ ግዝኣታዊ ሓድነት መረጋጋፂ ተመዛበልቲ ምምላስ እዩ ስለዚ ዝኾነ ይኹን ሓይሊ ኢሊት የዝብል ምሁር የዝብል ፖለቲከኛ የዝብል ካልእ ዝኾነ ይኹን ሓይሊ ኣብ ግዝኣታዊ ሓድነት ትግራይ መረጋጋፅን ኣብ ተመዛበልቲ ናብ መረበቶም ምምላስን ኣብ ዳግመ ሕቤት ስራሕትና ናብ ዝኾነ ይኹን ዳይለማ ወይ ድማ ኮምፕሮማይዝ ከኣቱ ይብል ሓደ ኮይኑ ቀጢሉ ኣብዚ ጉዳይ እዚ ብሓደ ክንሰምር እዩ ዝግበና እዚኣ እንተገይርና ኢና ክንወፃ ንኽእል ኣብዚእን ኣብ ሓደ ሽኻል እንተዘይረጊፅና ግን ከይድና ሕጂ እውን ካልእ ሓደጋ ክስዕቢ ነዚ ካልእ ሓደጋ ድማ ብሓደ ኮይና ኢና ክንምክቶ ዘለና ዝብል ሓሳብ እዩ ዘለኒ ናብ ዝቕፅል ዜና እንትንሓልፍ ኤርትራ ምክትል ፕሬዚደንት ሓፈሻዊ ጉባኤ ውድብ ሕቡራት ሃገራት ኮይና ተመሪፃ ኣላ ሓፈሻዊ ጉባኤ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ መበል 85 ስሩዕ ኣኼብኡ ኣብ ብዙሕነት ዲፕሎማሲ ዘተኮረ ቁልፊ ኣጀንዳታት ድሕሪ ምምያጥ ነቲ ናይቲ ውድብ መበል 81 ሓፈሻዊ ጉባኤ ዝመርሑ ኣካላት መሪፁሎም በዚ መሰረት ኤርትራ ናይ ዓበይቲ ኣባል ሃገራት ድምፂ ብምርካብ ሓንቲ ካብተን ምክትል ፕሬዚዳንታት እቲ ሓፈሻዊ ጉባኤ ኮይና ተመሪፃ ኣላ ኤርትራ ምስቶም ዝተመርፁ ካልኦት 16 ሃገራት ብምዃን ነተን 5 ቀወምቲ ኣባላት ቤት ምኽሪ ጸጥታ ማለት እውን ቻይና፣ ፈረንሳይ፣ ሩስያ፣ እንግሊዝን ኣሜሪካን ብምጽምባር ነቲ ቢሮ ሓፈሻዊ ጉባኤ ብሓባር ክትመርሕ እያ ብተወሳኺ ምስኣ ከምኒ ኣፍጋኒስታን፣ ፊንላንድ፣ ግብፂ፣ ሊባኖስ፣ ፓራጓይን፣ ዚምባብዌን ዝበላ ሃገራት እውን ብምክትል ፕሬዚዳንትነት ከም ዝተመርፃ ክፍለጥ ተኻኢሉሎም በዚ ዕለት እቲ ብምስጢር ዝተኻየደ ናይ ድምፂ ኣወሃባ ስነ ስርዓት ናይ ዝእዋን ሚኒስትር ጉዳያት ወፃኢ ባንግላዴሽ ካሊሉር ራህማን ፕሬዚደንት መበል 81 ሓፈሻዊ ጉባኤ ኮይኖም ተመሪፆም ኣለዉ ኣቶ ራህማን 99 ድምፂ ብምርካብ ክምረፁ ከለዉ ነቶም ተነሓናሒኦም ዝነበሩ ናይ ቆጵሮስ ኣንድሪያስ ካኩሪስ ብ91 ድምፂ ስዒሮምዎም እዮም ኣብ መወዳእታ ወርሒ ነሓሰ ስርሖም ብወግዒ ዝርከቡ ተመራፂ ፕሬዚደንት ካሊሉር ራህማን ድሕሪ ዓወቶም ኣብ ዘስምዕዎ መደረ ውድብ ሕቡራት ሃገራት ኣብዚ እዋን ከቢድ ናይ ፋይናንስ ቅልውላውን ዓለም ለኻዊ ናይ እምነት ምጉዳል ፀገምን የጋጥሞ ከም ዘሎ ብምጥቃስ ኣባል ሃገራት እቲ ውድብ ክቕየርን ዝሓሸ ውፅኢት ከምፅእን ከም ዝኽእል ብግብሪ ከርእያ ከም ዘለዎንን ኣብ ባይታ ዝግበር ነፍሲ ወከፍ ኣበርክቶ ውፅኢታዊ ብምግባር ነቲ ዝጠፍአ እምነት ምምላስ ከም ዘድሊ ኣተሓሳሲቦም ካብዚ ብምቕጻል ኣማኻሪ ቀዳማይ ሚኒስትር ጉዳያት ቀርኒ ኣፍሪካ ጌታቸው ረዳ እዚ ናይ ሎም ዘበን መረፃ ኣብይ ኣሕመድ ክንደየናይ ተፈታዊ ምዃኑ ዘመስከረ እዩ ክብሉ ገሊፆም በሚልዮናት ዝቁፀሩ ሰባት ንቀዳማይ ሚኒስትርን ፖሊሲታቶምን ይድግፉ እዮም ከምኡውን ፖሊሲታቶም ዝቃወሙ በሚልዮናት ዝቁፀሩ ሰባት ኣለዉ ክብሉ ገሊፆም ግና ዝፍሊ መረፃ እዚ ኣነ ክሳብ ዝርድአኒ እቲ ተፈታውነቶም ክሳብ ክንደይ ምዃኑ ዝፍትሽ ጥራይ ዘይኮነስ ሰባት በቲ ኣብ ኩሉ ቦታ ዘሎ ንኣሽቱ ግጭታትን ዕግርግርን ክሳብ ክንደይ ከም ዝተማረሩ ዘመላኽቱ ኢሎም ኣብ ከተማታት ጅማን ኣዲስ ኣበባን ዝተኻየደ መረፃ ምዕዛቦም ዝገለጹ ኣይተ ጌታቸው ህዝቢ ብበዝሒ ወፂኡ ድምፁ መሃቡ ንኣብይ ኣሕመድ ዘለዎ ፍቕሪ ክንደየናይ ልዑል ምዃኑ ካብ ምሕባር ሓሊፉ በዞም ኣብ ዝተፈላለዩ ከባብታት ዝረኣዩ ዘለዉ ግጭታት ከም ዝተማረረ እውን ዘመስከረ ፍጻሜ ኢሎም ኣብ ገለ ከባብታት ዝተወሰኑ ናይ ተቃወምቲ ሓይልታት ኣጽዋርን ውግእን ነታጉን እውን ከይተረፈ ብምጥቃም ነቲ ኸይዲ መረፃ ደው ንምባል ከም ዝፈተኑ እፈልጥ እየ ዝበሉ ኣቶ ጌታቸው ኮይኑ ግና በማእተ ሸሓት ዝቁፀሩ ሰባት ነዞም ከምዚ ዓይነት ፈተናታት ተፃዊሮም ድምፆም ንምሃብ ክወፁ ከለው ንመንግስቶም ዘለዎም ሓልየት ዘመላኽት እዩ ክብሉ ገሊፆም ስለዚ ነቶም ቀዳማይ ሚኒስተርን ፖሊሲታቶምን ዝድግፉን በዚ መሰረት ዝድማ ድምፆም ዝህቡ በሚልዮናት ዝቁፀሩ ሰባት ዘለው ኮይኖም ካልኦት በሚልዮናት ዝቁፀሩ ሰባት ናይቲ ቀዳማይ ሚኒስተር ወይ ናይቲ ገዛእ ፓርቲ ፖሊሲታት ዝቃወሙ ከም ዘለውን ክሓብኡ ዘይደለዩ ኣይተ ጌታቸው ይኹን እምበር ኣብ ገለገለ ክፋላት እቲ ሃገር ብሰፊሑ ዝረአ ዘሎ ፖለቲካዊ ቀውስን ዕግርግርን እቲ ህዝቢ ተጸይፍዎ ይብሉ ስለዚ እቲ መረፃ ንፖሊሲታት ገዛእ ውድብ ዝድግፍ ጥራይ ዘይኮነስ ንህውከትን ዕግርግርን እውን ናይ ምቋም ጉዳይ ነይሩ ይብሉ ምስቲ ኣርቲ ኣብ ዝነበሮም ጻኒሒት ብዛዕባ ካብ ፕሬዝደንትነት ጊዜያዊ መምሕዳር ትግራይ ዝለቐቕሉ እዋንን ዝተሰምዖም ስምዒትን እንትሕተቱ ከም ዝስዕብ መልሲ ይቦም እዮም ሓቂ ንምዝራብ ካብ ስልጣን ብምውራደይ ዝተፈለየ ቅሬታ ይኹን ሕርቃን ኣይተሰምዐንን ኣብ ፖለቲካና ዝተወሰነ ጥዕና ዘለዎ ኣካይዳ ንምትእትታው ዝከኣልን ኩሉ ፈቲነ እየ ምናልባት እውን ሙሉእ ብምሉእ ተዘይኮነ እኳ ዝበዝሕ ፃዕረ ኣይተዓወተን ስለዚ ከም ናተይ ኣተሓሳስባ ካብ ስልጣን ዝወርደሉ እዋን በፂሑ ስለ ዝነበረ እቲ ዘመን ስልጣን ናይ 2 ዓመት ክኸውን ከሎ እቲ ናይ 2 ዓመት ግዜ ድማ ኣብቂዑ እዩ ነይሩ ይኹን እምበር ካባይ ስልጣን ዝተረከበ ውልቀ ሰብ ንዓይ ንምትካእ ዘይገበሮ ፃዕረ ይነበረን
ስለዚህ ሓሪቀ ስጉምቲ ክወስድ እንተነይሩኒ ካብ ማንም ንላዕሊ ኣብ ልዕሊ ስጉምቲ ክወስድ ነይሩኒ ግና እቲ ጉዳይ ናይ ምሕራቕን ስጉምቲ ናይ ዘይምውሳድን ጉዳይ ኣይኮነን እቲ ዋና ነጥቢ ትካላት ክሳብ ዘለዋ ነገራት ተቐዲሞም ዝፍለጡሉን ዝረጋግኡሉን ስርዓት ክህሉ ዝተወሰኑ ሕግታት ምኽባር የድልየና እዩ ካብ ዝብል እዩ እቲ ሕጂ ዘሎ ናይ ህወሓት ኣመራርሓ ዝገበሮ ነገር ግና ዕልዋ ስልጣን በምክያድ ንርሱ ከም ሕጋዊ ኣካል ገይሩ ምሻሙ እዩ ግና ሕጋዊ ኣይኮነን ኢሎም ብምኽንያቱ ድማ እዚ ኣካል እዚ ንነፃን ፍትሓውን ምረፃ ዘድሊ እሙን ፀጥታ ከረጋግፀ ይኽእልን ክብሉ ሓሳቦም ኣጠቓሊሎም ኣብ ናይ መወዳእታ ዜናና እንትንሓልፍ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ዘውፅኦ ሓጋዚ መዘከርታ መንግስቲ ኢትዮጵያ ንስምምዕ ፕሪቶሪያ ብተደጋጋሚ ብምጥሓስ ብዶባት ትግራይ ሰፊሕ ወተሃደራዊ ምንቅስቃስን ከበባን ብምግባርን ነቲ ብፃዕሪ ዝተረኽበ ከይዲ ሰላም ኣብ ከቢድ ሓደጋ ኣውዲቕዎ ከም ዘሎ ገሊጹ ብሰንኪ ስርዓታዊ ጥሕሰት እዚ ድማ ዳግማይ መዕነዋይ ኩናት ናይ ምውላዕ ዓብዪ ሓደጋ ከም ዘንጸላለወ ኣፍሊጡሎም ካብዚ ብተወሳኺ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተገብረ ናይ ነዳድን ንግዳዊ ኣቑሑትን እገዳ ምኽንያት ቁጠባዊ ምንቅስቓስ ሕርሻን መጓዓዝያን ሽባ ኮይኑ ዋጋ መሰረታዊ ነገራት ንሂሩ ከም ዝርከብን ብሰንኪ ፌደራል መንግስትን መሻርክቱን ዝፍጽምዎ ዘለዉ ዕንቅፋት ድማ ሚልዮናት ተመዛበልቲ ናብ መረበቶም ክምለሱ ከም ዘይከኣሉን ሰብኣዊ ሓገዝ ብዓብዩ ከም ዝነክየን ኣረዲዮም በምኽንያት እዚ እናተጋደደ ዝኸይድ ዘሎ ሰብኣዊ ቁጠባውን ማሕበራውን ቅልውላው ህወሓት ንስምምዕ ፕሪቶሪያ ንምትግባር ዘሎ ጽኑዕ ድልውነቱ እናረጋገጸ እቲ ኩነታት ናብ ሙሉእ ኩናት ከይኣተወ ከሎ ዲፕሎማሰኛታት መሻርክቲ ሃገራትን ማሕበረሰብ ዓለምን ኣብ ልዕሊ መንግስቲ ፌደራል ትርጉም ዘለዎ ጸቕጢ ብምግባር ተመዛበልቲ ብኽብሪ ዝምለሱሉን ተኣማንነት ዘለዎ ፖለቲካዊ ዘተ ዝጅመረሉን ህጹጽን ዝተዋደደን ዲፕሎማስያዊ ስጉምቲ ክወስዱ ጸዊዕሎም ክቡራት ተኸታተልቲ መደብ ዜና ግዕዝ ቲቪ ንሎም ዘዳሉናይ ዕለታዊ ፍጻመ ኣብዚ ይዛዘም ኣብ ዝቕጽል ብኻልእ ርእሰ ጉዳይ ክሳብ ንራኸብ ሰላም ግዕዝ ቲቪ ልሳን ህዝቢ